الله الرحمن الرحيم. باش نراو اليوم درس المحور، فهمتني؟ هذا الشعاع، نأخذ هذا الشعاع وهذا المحور، فهمتني؟ هذا المحور إذا كان المحور مركز الدائرة في الوسط باش تدور هيك، باش تدور OK، هذا المركز نقوله في الوسط شوية تدور. إذا كان نبعد شوية باش تدور هيك، هاكا بعدنا شوية ما عادش في الوسط، ما عادش في الوسط. إذا كان نزيدو نبعدو باش تدور هيك، توا باش ندورو نبعدو قدك في الحافة باش يولي يدور هيك. مثلا كما نقولو كيفاش نخدمو حاجة كيما هيك. هذا المركز، هذا المركز. طيب إذا كان باش نطلق ايدي وباش ندور هيك، هذا المركز باش يولي هذا المركز، باش نخدم هيك، واضح؟ هذا المركز باش نخدم هذا المركز، باش نولي نعمل هيك هيك، هذا المركز باش نخدم من هون باش يولي يمشي هيك وهيك هيك وهيك. نجم نرد هذا المركز واني شدد من هيك، معناتها نشد من هيك، لكن المركز هذا كيفاش ندور؟ هذا عبارة عن المركز باش ندور هيك، واضح؟ باش نولي ما عادش نمشي هذه وهذه، نولي هذه المركز وهذه تطلع، واضح؟ تطلع. نجم نرد هذا المركز، كيفاش نرد هذا المركز؟ باش نضرب هيك، باش ندورها هيك، باش نولي الحركة تمشي في هذه وهذه تقعد هي، معناتها هذا المركز تدور هيك، هذا المركز باش تدور هيك، ليه تتحرك؟ إذا هذا المركز باش تدور هيك هيك وهيك هيك وهيك هيك وهيك هيك وهيك، انظر هيك وهيك وهيك. إذا نحب نقوي أكثر باش تولي هذه المركز باش تولي هيك، باش تولي هيك وهيك، يولي هذا المركز باش تولي هيك وهيك. هاو ينجم يولي هذا كل المركز، كيفاش؟ تولي هيك وهيك، واضح؟ هاو هذا يولي مركز الدائرة، واضح؟ وهذا عبارة الشعاع، القطر نتاعها باش يولي من حافة من هنا اوصل من هنا، شوف القطر من الحافة دي يمشي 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 يوصل حتى الحافة دي. طيب أنا كيفاش نتحكم في الضربة باش نخدم هيك؟ كيفاش نتحكم في الضربة وكيفاش نوقف الضربة؟ ماشي ضربة بالقوي، المركز نتاع الدائرة باش يولي وقت يقرب باش يولي المركز هون، باش تولي هيك، باش تعرف الضربة، معناتها ما عادش هذا هيك، خلاص يمشي هيك وبعد الدور هذا المركز باش يولي هون، معناتها كان المركز هذا وقت توصل هنا المركز يولي هذا مركز الدائرة وهي تدور. ها كيف باش نراو مثلا هذه الدورة باش ندورها في الهوية، دورة دورة دورتين دورتين، كان باش ندور. إذا نحب المركز هذا تاع الدورة وهي في الهوية تدور هكا، معناتها هذه ما تتحركش وهذه تدور هيك. إذا نحب المركز هذا وهي في الهوية تدور العكس، هذه اللي تدور وهذه أنا نتحكم كيفاش. مثلا باش نرميها تمشي مستوية وتهبط، تمشي مستوية وتهبط. إذا نحب نرميها وهي تتقلب، نرميها وندورها، ندورها، ها ها راه ها زيد كيفاش ندورها. توا نحبها مثلا تمشي وتقعد هي هي، معناتها أني وقت اللي تجي تطلع أكل الضربة الصغيرة كيف نحب ندورها، شطر دورة شطر دورة وإلا دورة دورة، باش ندورها دورة وإلا دورتين وإلا ثلاثة دورات، ثلاثة دورات. كيف باش ناخذ حاجة قيد نقول هذا مثلا باش نرميها كي من هيك ونطلعها وهي في الهواء، نزيد نعاونها من هنا وندورها هيك ندورها هيك ندورها، يكون هذا المركز. في اليد هذه المركز، هكا وهكا وهكا. اذا نحب نبدل المركز، بديت كما نقولوا هكا باش ندورها، نحب نرد تو هذا المركز، شنو نعمل؟ نعمل هكا وهكا وهكا. اذا هكا هكا باش نخدم واضح. تو باش ندورها اكثر واضح. واضح. تو باش ندورها اقل واضح، باش نخليها في نفس بقعة الدور. نهزها ونمشي ايدي للقلب تاع التدويره ونرد مركز الدورة هو هذا، هيك وهيك واضح. باش نعمل هيك. تو ناخذ هذه مثلا باش نخدموا بها كيف كيف. ناخذ مثلا هذه باش نخدم، باش نهزها نمشي بها الغاية. توا باش نحاول نمشي نهزها ونرجعها، نهزها نهزها نرجعها. توا نهز نرجعها وندورها، نهزها ونرجعها نرجعها. واضح. معناتها خدمتها كيما هكا، والا باش ندورها تو هكا. كيفاش ندورها؟ نجم ماشيها هكا ونرجعها هكا.